Serokê Amerîka Donald Trump dibêje ji bo xelkê Êranê ew ê jêrxaneya wî welatî ji nav nebin lê artêşa Amerîkayê amade ye. شارەزایانی نەتەوە یەکگرتووەکان دەڵێن کۆماری ئیسلامی دەبێ سەرکوتکردنی کوردەکان ڕابگرێت. Wezîrên Derve yên Tirkiye û Sûriyê di hevdîtina xwe ya îro de çalakkirina Komîteya Çar Deryayan gotûbêj kir. چوار ئەفسەری دەزگا ئەمنییەکان و چەندین بەرپرسی دیکە لەسەر پرسی گەندەڵی لە کەرکوک دەستگیرکران. Ji Televîzyona Kurdî ya Dengê Amerîkayê li Washingtona paytext ev dem û hemî demên baş îro pêncşeme 15 gelawêja sala 2726 a Kurdî ye li beramber şeşê tebaxa 2026 a Zayînê. Hevkara min Befra û Norî û ez Salih Demîcer em vê demijmêrê ji we re pêşkêş dikin. لەم بەرنامەیەدا جگە لە ڕاپۆرتی تایبەت و شیکاری لە گرنگترین ئەو بابەتانەش دەکۆڵینەوە کە کاریگەریان هەیە لەسەر ئەمریکا و ناوچەکە. تا کۆتایی بەرنامەکە لەگەڵمان بمێننەوە. لەگەڵ بەردەوامبوونی مشتومڕەکان سەبارەت بە دۆخی کۆگاکانی چەک و مووشەکی ئەمریکا، کۆشکی سپی و پنتاگۆن بە توندی ڕاپۆرتەکانی هێندێک میدیا ڕەت دەکەنەوە و دەڵێن هیچ کەمبوونەوەیەکی ستراتیژی بوونی نییە. سەرۆک دانۆڵد ترامپ دەڵێ ئەمریکا خاوەنی کۆگایەکی گەورەی تەقەمەنییە و لە هەمانکاتیشدا بەرهەمهێنانی چەک بە خێرایی بەردەوامە. وردەکاری زیاتر لەسەر هەڵوێستی فەرمی حکوومەتی ئەمریکا و بانگەشەکان سەبارەت بە توانای سەربازی و بەرهەمهێنانی چەک لەم ڕاپۆرتەی ئارش ساڵحدا دەبینین. لە کاتێکدا هەندێک ڕاپۆرتی میدیایی باس لە کەمبوونی هەندێک جۆری چەک و تەقەمەنی دەکەن، کۆشکی سپی و وەزارەتی جەنگی ئەمریکا ئەو بانگەشانە بە تەواوەتی ڕەت دەکەنەوە و دەڵێن هیچ کێشەیەکی ستراتیژی لە ئامادەباشی سەربازی وڵاتدا بوونی نییە. سەرۆکی ئەمریکا دۆناڵد ترەمپ لە پەیامێکدا لە تروس سۆشیاڵ وتی، ئەمریکا بڕێکی زۆری گەورەی تەقەمەنی هەیە و هەروەها بەرهەمهێنان و گەیاندنی چەک و تەقەمەنی بەردەوامە. بە وتەی ئەو، کۆمپانیاکانی بەرگری لە ئێستادا زۆرترین ژمارەی کارگە و بنکەی بەرهەمهێنان لە مێژووی وڵاتدا پێکدێنن. هەمان هەڵوێستیش لەلایەن وەزیری جەنگ پیت هێگزەت پشتڕاستکراوەتەوە. ئەو، ڕاپۆرتەکان بە چیرۆکی دروستکراو ناودەبات و دەڵێت ئاستی کۆگاکانی چەک باشە و هەر ڕۆژێک بەهێزتر دەبێت. ترامپ پێشتر لە وەڵامی پرسیاری ڕۆژنامەوانان سەبارەت بە ناردنی چەکی تایبەت بە ئۆکراین بۆ ڕۆژهەڵاتی ناوەڕاست وتبووی کە ئەمە سروشتییە کە هەندێک جار ئەمریکا ئاراستەی ناردنی چەکەکان بگۆڕێت. ئەوە شتێکە بەردەوام ئەنجامی دەدەین. کۆگایەکی گەورەمان لە چەک و تەقەمەنی هەیە لە ئەڵمانیا و سەرانسەری ئەوروپا. هەندێک جار بەپێی پێویست لە ناوچەیەکەوە دەیانگوازینەوە بۆ ناوچەیەکی تر و بەکاریان دەهێنین، وەک ئۆکرانیا. ئەم هەڵوێستانە لە کاتێکدا دێن کە هەندێک میدیا بە پشت بەستن بە سەرچاوەی نەناسراو بانگەشەیان کردووە کە هەندێک جۆری تەقەمەنی لە دوای شەڕەکانی ڕۆژهەڵاتی ناوەڕاست و هاوکارییە سەربازییەکان کەمبوونەتەوە. بەڵام کۆشکی سپی ئەو ڕاپۆرتانە بە هەواڵی درۆ ناودەبات. لە هەمان کاتدا زانیارییە فەرمییەکانی وەزارەتی بەرگری نیشان دەدەن حکوومەتی ئەمریکا ملیارەها دۆلار بۆ فراوانکردنی بەرهەمهێنانی مووشەک و تەقەمەنی، باشترکردنی زنجیرەی دابینکردن و بەهێزکردنی بنەمای پیشەسازی بەرگری تەرخان کردووە، هەروەها چەندین کۆمپانیای گەورەی بەرگری وەک لاکهێد مارتین خەریکی فراوانکردنی کارگە و هێڵەکانی بەرهەمهێنانن بۆ زیادکردنی توانای دابینکردنی چەک بۆ هێزە چەکدارەکانی ئەمریکا و هاوپەیمانەکانی. سەرۆکê Amerîkayê Donald Trump dawî li geşteke du rojî ya li kenarên Rojavayê Amerîka anî û derbarê Komara Îslamî ya Îranê de axivî. Wî got ku hîn dev ji êşa leşkerî bernedaye û eger danûstandin bi ser nekevin hemû bijar hîn dê li ser maseyê bimînin. Lê ew dibêje lihevkirineke pir nêzîk heye. Ji bo zanyariyên bêhtir peyamnêrê Dengê Amerîkayê Koşka Spî Hîwa Selam bi me re ye. Dem baş Hîwa, nûçeyên herî dawî li ji Koşka Spî çi ne? دەم باش ساڵح، کەمێک بەر لە ئێستا سەرۆکی ئەمەریکا پۆستێکی لە تۆڕی کۆمەڵایەتی تروث کرد و ئاماژەی بەو دەنگۆیانە کرد کە باسی کەمبوونەوەی چەک و. ناکۆکیان لە ناو کابینەکەی کرد، ئەو میدیانەی بە ساختە ناوبرد، گوتی ئێمە بەردەوام لێدوان بۆ ڕۆژنامەنووسان دەدەین، هەر کەسێک پێویستی بە زانیارییە با لێدوانی بۆ بدەین، بەڵام زانیاری ساختە بڵاو مەکەنەوە، چونکە لەوانەیە ئەنجامی دیکەی لێ بکەوێتەوە، هەروەها بەدواداچوونی زیاتر سەبارەت بەو زانیاریانە بکەن. هەروەها دۆناڵد ترەمپ سەبارەت بە ئێران دیسان لێدوانی دا، گوتی کە ئەو هێرشەکانی سەر ئێرانی ڕاگرتووە، ئەو هێرشە مەزنەی کە باس دەکرێت لە میدیا کە جۆرێک نییە لە هێرشەکانی ڕابردوو، بەڵکو هێرشێکی مەزنە، جیهان دەیویست تێبگات کە ئایا ئەم هێرشە چۆن چۆنییە. دۆناڵد ترەمپ ڕایگەیاند ئەو هێرشەی لەبەر دوو هۆکاری سەرەکی ڕاگرتووە، یەکەم ئەوەی کە ئەو نەیویستووە خەڵکێکی زۆر بکوژرێت، هەروەها نایەوێت ژێرخانی ئابووری ئێران بە تەواوی لەناوبات. لەو بارەیەوە ڕاپۆرتێکم بۆ ئامادە کردوون، با بەیەکەوە گوێبیستی بین. گفتوگۆکان لە نێوان ئەمەریکا و ئێران بەردەوامن و جیهان لە چاوەڕوانی ئەنجامێکدایە. هێشتا ڕۆژنامەوانان بە شوێن هۆکاری ڕاگرتنی هێرشە مەزنەکەی ئەمەریکادا دەگەڕێن و دۆناڵد ترەمپ لە دوایین لێدواندا بەم جۆرە باسی کرد. ئێرانییەکان پەیوەندییان پێوە کردم بۆ ئەوەی بەهێزترین هێرشیان نەکەمە سەر کە لە دوای جەنگی جیهانی دووەمەوە ڕووی نەداوە. لەبەر ئەوەی خۆشم نەمدەویست خەڵک بکوژم و ئێران کاول بکەم، بۆیە دەرفەتێکی دیکەم بە دانوستانەکان دا. ئێرانییەکان ویستیان گفتوگۆ بکەین، منیش قبووڵم کرد. وا پێدەچێت گفتوگۆکان بە باشی بەڕێوە دەچن. دیارە ئەو هێرشەی کە باس دەکرا هێرشێکی جیاواز بووە لە هێرشەکانی پێشتر، وا پێدەچێت هەر ئەوەش ئێرانیەکانی هێنابێتەوە سەر مێزی گفتوگۆ، بەڵام پێناچێت کە پشووی ئەمەریکا بۆ گفتوگۆکردن لەگەڵ ئێران زۆر درێژ بێت. ئەمەریکاییەکان بۆ ئەنجامێکی بەپەلە دەگەڕێن و لەوانەیە بە زوویی بڕیار لەسەر ئاستی سەرکەوتنی ئەم دانوستانانە بدەن. ئیتر چ بە قبوڵکردنی لێکتێگەیشتنێک یان گەڕانەوە بێت بۆ هێرشکردن. لەوانەیە ئەمجارە سەرکەوتوو بین لە دانوستان و لەوانەشە وا نەبێت. دیارە کاتێک کە کەسێک جدییە لە قسەکانی و کاتێکیش تەنیا قسەی بەتاڵ دەکرێت. ئێمە زۆر بە جدی ئامادە بووین بۆ هێرشەکە. کاتێک سەرۆکی ئەمەریکا بەم جدییەتەوە باسی ئەو هێرشە مەزنە دەکات، هێشتا هێزەکانی ئەمەریکا لە ڕۆژهەڵاتی ناوەڕاست لە ئامادەباشیدان و چاوەڕێی سەرکەوتن یان سەرنەکەوتنی گفتوگۆکانن. بەڵێ، جێگری سەرۆکی ئەمریکا جەی دی ڤانسیش دوێنێ ئێوارە باسی لە پەیوەندەکانیان لەگەڵ ئێران، هەروەها ئەو لێکتێگەیشتن و گفتوگۆیانەی هەیانە. جەی دی ڤانس گوتی ئێرانییەکان کە لە ڕقن، خەڵکێکی ئاسان نین، بەڵام ناچارن ڕێک بکەون. هەروەها گوتی لە ناوخۆی ئێراندا حکوومەت لەبەریەک هەڵوەشاوە، زەحمەتییەکی زۆریان هەیە هەتا دەگەنە قەرارێک. ئەمڕۆ جەی دی ڤانس هەر ئێستا نیوەڕۆخوانێکی لە گەڵ گرووپی کۆمارییەکانی سینات هەیە، هەروەها دۆناڵد ترەمپ ئەم ئێوارەیە میوانداری لە وەرزشوانانی ئۆڵەمپیکی ئەمەریکا دەکات کە ژمارەیان نزیکەی 120 وەرزشوانە و وا پێدەچێت لەوێش قسەی نوێی هەبێت. بەلێ پەمنێرێ دەنگی ئەمریکا ی کۆشکا سپی هیوا سەلام گەلەک سپاس بۆ ڤان زانیە تە ئاگادار بە لە دەرڤا گەرمە ئیرۆ هەنەکی. هەر لە ئەمریکا، سوپای ئەمریکا دەڵێ لە خولی دووهەمی گەمارۆی دەریایی سەر بەندەرەکانی ئێران، ڕێڕەوی دەیان کەشتیان گۆڕیوە و چەند کەشتییەکیشیان لە کار خستووە و پشکنینیان بۆ چەندین کەشتیش کردووە. سۆران خاتری، پەیامنێری دەنگی ئەمریکا لە وەزارەتی دەرەوە لەگەڵمانە. سۆران، سەبارەت بە وردەکارییەکانی خولی دووهەمی ئەم گەماڕۆ دەریایانە ئەکرێ زانیاری زۆرترمان بدەیتێ؟ بەڵێ بەفراو، فەرماندەیی ناوەندی سوپای ئەمریکا لە ڕۆژهەڵاتی ناوەڕاست سنتکام چوارشەممە نوێترین زانیارییەکانی لەسەر دووهەمین خولی گەمارۆی دەریای حکوومەتی ئێران بڵاو کردەوە. ئەم خولە یانی خولی دووم گەمە 23 پووشپەڕ دەستی پێکردووە. سنتکام دەڵێ لە 23 پووشپەڕ تاکوو 14 گەلاوێژ ڕێڕەوی 48 کەشتیان لە کەنداو یا تەنگەی هۆرمز گۆڕیوەوە نەیانهێشتووە ئەم کەشتیانە. بڕۆنە بەندەرەکانی ئێران یاکو لە بەندەرەکانی ئێران بێنە دەرەوە. هەر لەم ماوەیەدا سێنتکام دەڵێ دوو کەشتی کە گوێڕایەڵی فەرمانی هێزەکانی ئەمریکا نەبوون بۆ گۆڕینی ڕێڕەوی خۆیان، کراونەتە ئامانج لە کار خراون و دەستیشیان بەسەر دوو کەشتییا گرتووە. ئەمە دووهەمین خولی گەمارۆی دەریای حکوومەتی ئێرانە لە خولی یەکەمی گەمارۆی دەریاییشدا کە لە 24 ی خاکەلێوە تا 29 ی جۆزەردان بەڕێوەچوو، زیاتر لە 140 کەشتی ڕێڕەویان هاتە گۆڕین، نەیانهێشت هێزەکانی ئەمریکا ئەم کەشتیانە بڕۆنە بەندەرەکانی ئێران یا بێنە دەرەوە، نزیکەی نۆ کەشتیش کرانە ئامانج و لە کار خران. هاوکات لەگەڵ ئەم گەمارۆیە هەڕەشەکانی حکوومەتی ئێران و ئەو گرووپە میلیشیایانەی سەر بە حکوومەتی ئێران بە تایبەت حوسییەکانی یەمەن بۆ سەر کەشتییەکان و کەشتیوانی نێودەوڵەتی لە هەم لە کەنداوی فارس و هەم لە دەریای سووردا زیادی کردووە. دەستەی ئۆپراسیۆنە دەریاییەکانی بریتانیا ئەمڕۆ پێنجشەممە ڕایگەیاند کە دوو تەقینەوە لە نزیک کەشتییەک لە تەنگەی هورمز ڕوویداوە، دیار نییە ئاکامەکانی ئەم تەقینەوە چی بووە، ئایا هیچ خەسار و کوژراوێکی لێکەوتووەتەوە یان نا. ئەم دامەزرایەوە ئەم دامەزراوەیە هەروەها وتوویە کە دوو کەشتی لە دەریای سوور و کەنداوی عەدەنیش کراونەتە ئامانج بە ئەگەری زۆرەوە بەپێی ڕاپۆرتەکان لەلایەن حوسییەکانی یەمەنەوە. هاوکات ئاژانسی هەواڵی ڕۆیتەر ڕاپۆرتێکی بەڵاوکردووتەوە، لەم ڕاپۆرتەدا بە پشتبەستن بە ئامارەکانی کۆمپانیای داتای کەشتیوانی و کەلوپەلی جیهانی کێپلەر ڕاپۆرت کراوە کە پاش بانگەشەی حوسییەکانی یەمەن بۆ هێرشکردنە سەر کەشتیکی نەوتهەڵگری عەرەبستان، ئەوە هاتوچوی کەشتییەکان لە کەنداوی فارسیش بە ڕێژەیەکی زۆر کەمی کردووە. لەو نێوانەدا هاوپەیمانییەک لە یەکیەتییە نێودەوڵەتییەکانی پیشەسازی کەشتیوانی نامەیەکیان بۆ ئانتۆنیۆ گۆتەرێس دەبیری کۆلی ئەبێتە ڕێکخراوی کە دەبێتە سکرتری گشتی ڕێکخراوی نێودەوڵەتی یەکگرتووەکان ڕێکخراوی نەتەوە یەکگرتووەکان و هەروە ئارسێنۆ دۆمینگێز سکرتری گشتی ڕێکخراوی نێودەوڵەتی دەریاوانی نامەیەکیان ناردووە بۆ ئەم دوو کەسە داوایان کردووە ڕێگری بکرێت لە سەپاندنی هەر جۆرە باج یا تێکچوویەکی زۆرەملێ لە کەشتییەکان، ئەو کەشتیانەی کە لە تەنگەی هورمز تێپەڕ دەبن یا لە ئەو ڕێڕەوە ئاوییەکانی دیکە لە شوێنەکانی دیکەی جیهاندا. لە ئەم بەیاننامەیەدا لە ئەم نامەیەدا هاتووە هۆشداری دراوە کە سەپاندنی هەر جۆرە باجێک یا سەرانەیەک لەسەر کەشتییەکان لە تەنگەی هورمز ئەوە پێشینەیەکی مەترسیدار دروست دەکا و دەبێتە ئەوە ڕێگە خۆش بکرێت بۆ کارهایەکی لەو شێوە لە شوێنەکانی دیکەی دنیادا. پێشتر هەر لەسەر ئەم بابەتە مارکۆ ڕوبیۆ وەزیری دەرەوەی ئەمریکایش چەند جارێ هۆشدار دابوو لە ئەوەی کە هەوڵەکانی حکوومەتی ئێران بۆ سەرانە وەرگرتن لە کەشتییەکان لە تەنگەی هۆرمز وتووی ئەگەر بێت و ئەم کارە بگرێت و حکوومەتی ئێران لە ئەو کەشتیانەی کە لە تەنگەی هۆرمزەوە تێپەڕ دەبن سەرانە وەربگرێت ئەوە پێشینەیەکی مەترسیدار دروست دەبێت و دەبێتە ئەوە ڕێ خۆش بکرێت بۆ ئەوەی کە وڵاتانی دیکەش بانگەشەی ئەوە بکەن کە ڕێڕەوەکانی دیکە سەر بە ئەو وڵاتانەیە و لە کەشتییەکانەوە کە لەو وڵاتانە تێپەڕ دەبن سەرانە و باج وەربگرن. هاوکات لەگەڵ ئەم هەڕەشانە و ئەم هێرشانەی حکوومەتی ئێران و گرووپی حوسییەکانی یەمەن بۆ سەر کەشتییەکان چەند هاوپەیمانیەتێکی نێودەوڵەتیش خەریکە دروست دەبێت بۆ بەرگریکردن لە ئازادی کەشتیوانی نێودەوڵەتی و بۆ پشتیوانیکردن لە ئازادی کەشتیوانی نێودەوڵەتی. دەزانین کە عەرەبستان ڕاگەیاندووە کە هاوپەیمانێکی هاوپەیمانێتیکی دروست کردووە کە 14 وڵات تێدا بەشدارن لەوانەیە لەو وڵاتانە پاکستان و قەتەرن کە پاکستان و قەتەر نێوەندگیری سەرەکی وتووێژەکانی ئەمریکا و حکوومەتی ئێرانن. هەروەها لە لایەکی دیکەشەوە بریتانیا و ئەمریکاش لە هەوڵدان بۆ ئەوەی کە هاوپەیمانێتیکی نێودەوڵەتی دروست کەن بۆ ئەوەی کە پشتیوانی بکەن لە ئازادی کەشتیوانی نێودەوڵەتی لە تەنگەی هۆرمز. بەڵێ بەفراو. بەڵێ سپاس سۆران خاتری پەیامنێری دەنگی ئەمریکا لە وەزارەتی دەرەوە. Em niha jî biçin Kongresa Amerîkayê ku li wir hew kongres hewl dide ku berî pişûya havînê hejmarek projeyasa derbas bike û endam balê dikişînin ser mijarên ewlehiya niştimanî. Di vê derbarê de Komîteya Dadweriyê ya Sînatoyê li dor bandora tor û saziyên girêdayî rêxistina Îxwan Muslimîn li Amerîkayê li şahidan guhdarî kir. Ji bo bêhtir zanyarî em diçin cem hevkarê me Merîwan Heme li Kongresê. Dem baş Merîwan, îro çi li Kongresê heye? بەڵێ، سەرنجی سیناتۆران لەسەر پەسەندکردنی بودجەی حکومەتە بۆ ماوەی چوار مانگ و تێپەڕاندنی چەند پرۆژەیاسایەکی ترە پێش پشووی. سینات پشووی هاوینە کە سبەی دەست پێکات، بەڵام لە ڕاستیا ڕوون نییە کە ئایا ئەنجوومەنی سینا دەتوانێت ئەمڕۆ و سبەی هەموو بەرنامەی کارنامەی تەواو بکات. سەرکردایەتی سینات ئەگەری درێژکردنەوەی کارەکانی بۆ چەند ڕۆژێک ڕەت نەکردووەتەوە. لەم کاتەیا کە ئێمە قسە ئەکەین، ئەنجوومەنی سینات لە کۆبوونەوەیایە بۆ گفتوگۆکردن لەسەر ئەو پرۆژەیاسایانەی کە هەوڵ دەدات تێی بپەڕێنێت و لە کاتەکانی داهاتووە زانیاری زیاترمان دەستەکەوێت ئایا ئەتوانن ئەمڕۆ بەیانی تەواوی کارەکانیان کۆتایی پێ بێنن یان ماوەی کارکردنیان درێژەکەنەوە. مەریوان، لەبارەی ئاسایشی نیشتمانییەوە دوێنێ لیژنەی دادوەری سینات دانیشتنێکی تایبەتی هەبوو دەربارەی ئیخوان موسلمین، لەو دانیشتنەدا باسی چی کراوە؟ بەڵێ، لەو دانیشتنەدا چەند شارەزایەکی ئاسایشی نیشتیمانی و پسپۆڕی یاسایی بۆچونی خۆیان خستە ڕوو لەسەر کاریگەری ئەو تۆڕ و دامەزراوانەی کە گوایە پەیوەندیدارن بە ئیخوان موسلیمینەوە لێرە لە ئەمریکا. دەنگی ئەمریکا ئامادەی ئەو دانیشتنە بوو و ڕاپۆرتێکمان بۆ ئامادە کردوون با پێکەوە تەماشای بکەین. لیژنەی دادوەری سینات گوێی لە کۆمەڵێک شایەتحاڵ گرت لەسەر کاریگەری تۆڕ و دامەزراوە پەیوەستەکان بە ئیخوان موسلمین لە ئەمریکا. لەو دانیشتنەدا چەند شارەزایەکی بواری ئاسایش و پسپۆڕانی یاسایی بەشداریان کرد و بۆچوون و لێکدانەوەکانی خۆیان پێشکەش کرد. ڕێکخراوە تیرۆریستییەکان تەنها بە چالاکییە توندوتیژەکان نامێننەوە، بەڵکو پشت دەبەستن بە تۆڕێک کە پارە دابین دەکات، بیرۆکەیان بڵاودەکاتەوە، لایەنگر ڕادەکێشێت و ڕەوایەتی بە توندڕەوی دەدەن. یەکێک لە شایەتحاڵەکان لارا بێرنز، ئەفسەری خانەنشینی ئێف بی ئای بوو کە بەشدار بووە لە لێکۆڵینەوەی دۆسیەیەکی گەورەی پاڵپشتی دارایی بۆ تیرۆر لە ئەمریکا. لەو دۆسیەیەدا چەند بەرپرسێکی دامەزراوەیەک کە تاوانبار کرابوون بە دابینکردنی یارمەتی دارایی بۆ حەماس حوکم دران. ئەو وتی، دەسەڵاتداران دەبێت زیاتر سەرنج بدەن بەو تۆڕ و دامەزراوانەی کە پشتگیری گرووپە توندڕەوەکان دەکەن. The First Amendment protects speech. It protects dissent. It protects protest. دەستوور مافی ئازادیی ڕادەربڕین و ناڕەزایی و خۆپیشاندان دەپارێزێت، بەڵام پشتیوانیی ماددی و دارایی بۆ تیرۆریزم ناپارێزێت. کایڵ شیدڵەر، کارناسێکی ئاسایشی نیشتیمانی، بە لیژنەکەی وت، ئەم مەسەلەیە تەنها کێشەی دژەتیرۆر نییە، بەڵکو پەیوەندی بە ئاسایشی ناوخۆ و دامەزراوەکانی دەوڵەتەوە هەیە. In short, the issue of the US Muslim Brotherhood is not merely a counterterrorism issue. پرسی ئیخوان موسلیمین لە ویلایەتە یەکگرتووەکانی ئەمەریکادا تەنیا پەیوەندیدار نییە بە بابەتی بەرەنگاربوونەوەی تیرۆر، بەڵکو پەیوەندی بە کار و ئەرکەکانی دژە هەواڵگریشەوە هەیە. ئاریێل کلیپاک، دادوەری فیدراڵی پێشوو و ڕاوێژکاری دۆسێ یاسایەکان، وتی، پێویستە یاسا لە دژی ئەو گروپ و ڕێکخراوانەی کە تۆمەتبارن بە پاڵپشتیکردنی چالاکیی توندڕەوەکان جێبەجێ بکرێت. زۆربەی ئەو هەنگاوانەی پێویستن بریتین لە جێبەجێکردنی ئەو یاسایانەی کە هەن. ئامرازەکانی چارەسەرکردنی ئەم کێشەیە ئامادەن. دەبێت بەردەوام بین لە کرداری جدی. شایەتحاڵەکان هانی دەسەڵاتدارانیان دا زیاتر لێکۆڵینەوە لەو ڕێکخراوانە بکەن کە پەیوەندییان بە ئیخوان موسلیمینەوە هەیە، بەڵام هەموو ئەندامانی لیژنەکە ئامادە نەبوون. ئەندامانی دیموکرات لە لیژنەکە بایکۆتی دانیشتنەکەیان کرد، ئەوان نیگەران بوون لەوەی ئەم جۆرە دانیشتنانە ببێتە هۆی تۆمەتبارکردنی موسڵمانان بە شێوەیەکی گشتی یان بەکارهێنانی بۆ مەبەستی سیاسی. ئەم دانیشتنە بەشێکە لە گفتوگۆیەکی درێژخایەن لەسەر پەیوەندی نێوان ئاسایشی نیشتیمانی، پاراستنی مافە مەدەنییەکان و مامەڵەکردن لەگەڵ توندڕەوی. بەڵێ بەفراو، دانیشتنەکە هیچ بڕیارێکی یاسایی لێ نەکەوتەوە، بەڵام چاوەڕوان دەکرێت ئەم بابەتە لە دانیشتن و گفتوگۆکانی داهاتووی کۆنگرێسدا بەردەوام بێت. بەلێ پەیامنێرێ دەنگی ئەمریکا یێ کۆنگرێسێ مەریوان حەمە سپاس بۆ ڤان زانیاریێ تە. سپاس. لە ئەمریکاوە دەچینە ئێران، کە تێیدا ڕاپۆرتێکی نوێی شارەزایانی نەتەوە یەکگرتووەکان جارێکی دیکە سەرنجی خستووەتە سەر دۆخی خراپی مافی مرۆڤ و بەتایبەت هەڵسوکەوتی خراپی تاران لەگەڵ کەمایەتییە نەتەوەیەکاندا لەو وڵاتە. لەم ڕاپۆرتەدا شارەزایانی ڕێکخراوی نەتەوە یەکگرتووەکان نیگەرانی خۆیان دەربڕیوە لە زیادبوونی دەستبەسەرکردنی هەڕەمەکی، بێسەروشوێنکردن، ئەشکەنجەدان، دانپێدانانی زۆرەملێ و هەروەها زیادبوونی لە سێدارەدانەکان بەتایبەت دژی هاووڵاتیانی کورد و بەلوچ. بەگوێرەی ڕاپۆرتەکە تەنیا لە ساڵی 2026 دا لانیکەم زیاتر لە 20 کەس هاووڵاتی کورد لە سێدارە دراون و ژمارەیەکی دیکەشیان ڕووبەڕووی مەترسی لە سێدارەدانن. هەروەها شارەزایان دەڵێن پێناسەی نوێی کۆماری ئیسلامی بۆ تۆمەتە ئەمنییەکان بوونەتە ئامرازێک بۆ سەرکوتکردنی کوردەکان و نەیارانی کۆماری ئیسلامی. بۆ زانیاری زیاتر لەسەر ڕەهەندەکانی ئەم ڕاپۆرتە و کاریگەرییەکانی لەگەڵ خاتوون ئەوین مستەفازادە چالاکوانی مافی مرۆڤ لە ڕێکخراوی کوردپا قسە دەکەین. ئەوین خان سوپاسم بۆ ئامادەبوونت. ئەم ڕاپۆرتەی نەتەوە یەکگرتووەکان چەندە گرنگە و جیاوازی چییە لەگەڵ ڕاپۆرتەکانی پێشوودا؟ سڵاوتان لێبێت و ئەم کاتەی ئێوەش باش. دیارە سەبارەت بەو ڕاپۆرتەی کە کارناسانی نەتەوە یەکگرتووەکان دیار داویانەتە دەر و لە ناوەڕۆکی ئەو ڕاپۆرتەشدا ئاماژەیان پێکردووە باسی مەبەستی سیاسیان کردووە کە بەرامبەر بە کوردەکان و بەلوچەکان بەکار دێ. ئەو مەبەستە سیاسیە کە ئەو کارناسانە یانی مەبەستیانە و لە ڕاپۆرتەکەدا دەیانهەوێ گرینگی پێ بدەن دیارە تایبەت بە ئەم بارودۆخە نوێیەوە نییە، بەڵکو لە ساڵانی ڕابردووشدا ڕاپۆرتێری یانی تایبەتی نەتەوە یەکگرتووەکان و بە تایبەتی لە دوای ژن ژیان ئازادی کۆمیتەی ڕاستی دۆزی نەتەوە یەکگرتووەکان کە دروست بوو و چەند ڕاپۆرتێکی بە جیاشیان دا باسیان لە یانی ئەو مێژوویەی لە سەرکوتکاری چەند قات بەرامبەر بە نەتەوە و کەمینەکان لە ئێران دەکرد، بە تایبەتی باسی کوردەکان و بەلوچەکانیان دەکرد و لە هەمان کاتیشدا باسی کەمینە ئایینیەکانیان دەکرد وەکوو سوننییەکان و یارسانەکان کە لەم ڕاپۆرتەشدا ڕەنگی داوەتەوە و باس لەو مەبەستە سیاسییە دەکەن کە حکوومەت بە سیاسەتمەدارانە و بە ئەنگیزانە. باشە ئەوین خان باسی ئەو ڕوانینە ئەمنییەت کرد بە نسبەتی کەمایەتیە نەتەوەیەکان بە تایبەت کوردەوە، ئەم ڕوانینە ئەمنییە بۆ بەرامبەر بە کورد هەیە لە لایەن تارانەوە؟ بەڵێ دیارە ئەو ڕوانینە ئەمنییەتییە ئەوەی کە تاران هەیەتی و ئەم سیستمە ئیدیۆلۆژیەی کە کۆماری ئیسلامی لەسەر پێناسە کراوە کە ئیدیۆلۆژیەکەی چ بی و تێیدا چۆن بچنە سەرەوە و چۆن بەڕێوە بردرێ ئێمە دەبینین کە هەموو ئەو تایبەتمەندی و ئەو پێناس و شۆناسەی کە کورد و نەتەوەکانی دیکە هەیانە لە کورد بوون لە لە ئەوەی کە مەزهەبێکی دیکەیان هەیە و لە هەمان کاتدا لەو خەبات و مێژوویەی کە کردوویانە بۆ ئەوەی کە هۆوییەت و شۆناسیان دانی پێدا بندرێ و لە سیستمی وڵاتدا و لە دەسەڵاتداریدا دەوریان هەبێ، هەمووی ئەوانە حکوومەت وەکوو دوژمنکارییەک بینیویتی کە ئەمانە نابێ هیچ مافێکیان هەبێ و هەر کاتێکیش ئیعترازێک یا خواستێک و خەباتێک دەست پێ دەکا ئێمە دەبینین بە تووندترین شێوە و بە بێڕەحمانەترین شێوە و لە هەموو ئەو شۆناس و تایبەتمەندیانە کەڵک وەردەگرێ بۆ ئەوەی کە هەم تۆ یانی ئینکار بکا بەوەی کە ئەو هۆویەت و شۆناسەت ئەرزشی نیە بۆ ئەم حکوومەتە و لەو ساختارەدا و تەنانەت چەند قاتیش سەرکوتت دەکاتەوە. هەموو کارناسانی نەتەوە یەکگرتووەکان لە چەند ساڵی ڕابردوو گەیشتوونەتە ئەم قەناعەتە و بۆیە بە ئەنگی ئەوەی کە ناوی دەنێن ئەنگیزەی سیاسی یا مەبەستی سیاسی کە حکوومەت مەبەستی هەیە و ئامانجدار و ساختارمەند خەریکە بەرامبەر بە نەتەوەکان و ئێمە دەبینین کە لە خەباتی کورد لە مێژووی کورد ئەم کارە کراوە بە تایبەت لە. لە ڕاپۆرتەکەدا ئاماژە بەوە کراوە کە سەرکوتکردنی ئێران لە ئیستایا ئیتر چیدیکە سنووردار نییە تەنها بە بە لە نێوخۆی ئێران و لە چوارچێوە و سنوورەکانی ئێران خۆیا، بەڵکوو لە دەرەوەی سنوورەکانیشی ئیستا خەریکە دەست دەداتە سەرکوتکردنی چالاکوانانی کورد. ئەمە تا چەند جێگای نیگەرانییە؟ بەڵێ ئەمە جێگای نیگەرانییەکی زۆرە کە حکوومەت سەرەڕۆیانەتر لە پێشوو باس لەوە دەکا کە چۆن دەیهەوێ ئەمانەش بپێکێ لە ئەم ئیستردادانە و ئەو ناوانەی کە بڵاویان دەکاتەوە و هەروەها دەبینین موسادرەی ئەمواڵ لە ناوخۆی وڵات دەکرێ، هەڕەشە لە بنەماڵەکان دەکرێ، بانگهێشت دەکرێ. دیارە ئەمەش جگە لەوەی کە ئێمە دەتوانین بڵێین کە سەرکوتێکی یانی سەرووی مەرزەکانە کە دەستی پێکردووە، ئامانجی یەکەمی ئەم دیسانەوە من پێم وایە خەڵکی ناوخۆیە کە یانی بۆ ئەوەی کە دەنگی خەڵک کپ بکا و دەنگیان بە شۆنێک نەکا کە. خەریکە سەرکوت دەکرێن، ئامانجی خستۆتە سەر ئەو گروه و لایەن و کەسایەتیانە و ڕێکخراوانەی کە یەنی پێداگری لە مافی ئەوان دەکەن. بۆ نموونە ئێمە دوایین ئیعدامی کورد ئومید بێهزاد دەبینین کە تەنها بە هۆی ئەوەی کە ئەندامێک بۆ لە یەکێک لە شەبەکە نێودەوڵەتیەکانی فارسی زمانەوە ئیعدام دەکرێ. یەنی ئەمانە هەموو دەکاتە و چەند جاریش لە ڕاپۆرتە ئەمنیەتیەکانی ئیدارەی ئیتلاعات و سپادا باسی لێوە کراوە کە هەر جۆرە پەیوەندی گرتنێک لەگەڵ ئەمانە دەبێتە هۆی ئەوەی کە بازداشت بکرێن و ڕووبەڕووی یانی هەتا ئێمە دەبینین سێدارەش بدرێتەوە و ئەو سیاسەت و ساختارانەی ئێمە هەمیشە دەبینین کە وتارەکەی و گوفتمانەکەی لە ناوەندە ئەمنیەتیەکانەوە دەست پێ دەکرێ. بۆیە من پێم وایە هەڕەشەی یەکەم بۆ سەر خەڵکی ناوخۆیە و لە هەمان کاتیشدا کپ کردن و ئەو پچڕانی ئەو پەیوەندیە کە بۆ دەنگی خەڵکی ناوخۆ لە دەرەوە هەیە و لە هەمان کاتدا نازانین ئەو سیاسەتە بەڕەو چۆ دەڕوا و کە دەستی پێ کردووە کۆماری ئیسلامی بە ئاشکراش ئەوەی کە دیارە تەنها پێشتریش بە هەر هەبوو. ئەوین خان، لە ڕاپۆرتەکەدا ناوی چەند بەندکراوێکی کورد خراوەتەڕوو کە ڕووبەڕووی مەترسی لەسێدارەدانن. گرنگی بڵاوکردنەوەی ناوی ئەم کەسانە لەلایەن نەتەوە یەکگرتووەکانەوە چییە؟ یانی دەتوانێت کاریگەر بێ لەسەر چارەنووسی دۆسیەی ئەم زیندانیانە؟ بەڵێ زۆر زۆر کاریگەرە چونکە ئەو ساز و کارەی کە کارناسانی نەتەوە یەکگرتووەکان هەیانە ئەمانە کاتێک کە ڕاپۆرتێک بڵاو دەکەنەوە ڕاپۆرتەکە دەنێرن بۆ ناوەندە پەیوەندیدارەکان لە حکوومەتی ئێراندا و دەیانهەوێ کە وەڵامدەر بن کە ئایا شەفافیەت بکەن کە بۆچی ئەمانەیان ڕاگرتووە و بۆچی ئەم حوکمانەیان بەسەردا سەپاندووە، بەتایبەتی ئەوەی کە کۆماری ئیسلامی خۆی لە نەتەوە یەکگرتووەکان و لە سازمانی ملل بۆ ئەم پرسانەدا ئەندامە و لەوێ هەیە. بۆیە کاتێک کە وەڵامدەریش نەبن، هەتا وەڵامدەر نەبن، ئەوکاتیش هەر بە زەرەریان تەواو دەبێ و بۆیە ناوهێنانی ئەم کەسانە زۆر گرینگە. ئەوەی کە زۆر گرینگیشە ئەم ئەم ڕاپۆرتانەی کە بڵاو دەبنەوە یانی دەتوانین بڵێین زۆر جار ئی چەند مانگی پێشووترە بارودۆخی چەند مانگی پێشووتر بەڵام کارناسەکان بەردەوام پێویستیان بەوە هەیە ناوی نوێ و بارودۆخی نوێیان پێ ڕابگەیەندرێ بۆ ئەوەی کە ڕاپۆرتی نوێ بڵاو کەنەوە و گرنگی ناوەکان و پرسی نەتەوەکان لەوەدایە کە ئەم ڕاپۆرتانە دەنێردرێن بۆ ئێران و ئێران لە هەر سوڕەتێکدا وەزیفەیەتی بەپێی ئەو ئەندامێتیەی کە لە نەتەوە یەکگرتووەکاندا هەیەتی وەڵامدەر بێ و وەڵامی ناش و بێ وەڵامیش زەرەری هەیە بۆی. بەڵێ ئەوین مستەفا زادە چالاکوانی مافی مرۆڤ لە ڕێکخراوی کوردپا سپاس بۆ ئامادەبوونت ئەوین خان. Belê bînerê hêja em niha jî biçin Tirkiyê ku li wir xelk çaverê ye pêş nivîsa qanûna çarçoveyî here parlemanê û pêşbînî ew e ku dengdan bi erênî li ser wê bibe. Piraniya partiyên siyasî piştgiriyê didin wê lê partiya nû ku berî demeke nêzîk ji CHP'ê qetiya dibêje ew dê di parlemanê de nerîna xwe diyar bike. Raporta Eyûb Demîr bêhtir agahî hene. Bu yasa bir son durak değil. Qanûna çarçoveyê bi navê Bihêzkirina Hevgirtina Netewî Yekbûna Civakî hate weşandin. Roja Yekşemiyê ew ê were meclîsê. Lê li vê derê pirsa girîng ew e ku partiyên siyasî di vî warî de çi difikirin. Partiya desthilat AK Partî, dem Partî, MHP berî diyarbûniya vê pêşnûmûneyê di warê erêkirinê de îmza kirin û piştî vî jî diyar bû. CHP jî diyar dike ku ew ê bi awayekî erênî bipejirînin. Lê grûba ku ji CHP'ê veqetiya û partiya nû damezrand, ew radigihînin ku piştî hatina meclîsê ew ê nêrînên xwe diyar bikin. Partiya Baş dijî vê qanûnê polîtîkayekê birêva dibe. Lê pispor dibêjin ji bo çareserkirina pirsgirêka Kurd pêdivî ye ku her partî piştgiriyê bide vê yekê. Bunu nasıl aşacağız meselesinde çok tek çözüm. Em vê meselê gelo çawa dikarin çareser bikin? Rêyek heye ku piştgirî dayîna vê zagona çarçoveyê ye. Ev mesele pirsgirêke rojek û du rojan nîne, pirsgirêke dîrokî ye û ji bo çareserkirina vî jî Bar dikeve ser milê her kesî. Bi vê nevê kêmasî hene. Lê bi yekitî û hevkariyeke pêkane ev were çareser kirin û di vî alî de jî karekî mezin ana li ser milê hemû partiyên siyasî ne. Piştî ku qanûna çarçeveyê ya ji donzdeh xalî pêk tê hat diyarkirin, li ser vî jî rexne yekser hatin. Hin kes vê yekê pir girîng bibînin jî lê yên ku rexne dikin jî hene. Ji ber ku gelek Kurd jî di nav vê derê de ti peyveka Kurd û çareserkirina pirsgirêka Kurd tê de nabînin. AK Parti'nin çerçeve yasa kanun teklifi. Pêşniyara Qanûna Çarçoveya ya AK Partiyê dixwaze bihêzkirina hevgirtina netewî û yekbûna civakî derxine pêş. Lê di hin xalan de gelek pirsgirêk hene. Bi ya min ev heviyê xwe pêk neanî. Bi taybet jî serbestiya bi kontrol û qedexekirina siyasetê rewşeke neyînî diyar dike. Gelek kes wê li der werin, dîsa gelek kes jî ji girtîgehê derkevin. Ez di vî warî de vê qanûnê kêm dibînim. Önce dikkat ederseniz. Di vê qanûnê de çiqas kêmasî hebin jî lê ez disa jî erenî dibînim. Sedama wî ew e ku heke rêxistin ji çek û şer dest berde wê li pêşiya siyaseta kurdan rê were vekirin. Kurd wê bikaribin rehet xwe îfade bikin û daxwaza mafên xwe yê perwerde, ziman û çandî bikin. Pêdivî êdî di şer de nîne. Pêdivî di aştiyeke mayînde de ye. Ev qanûn bi giştî rê veneke jî lê gavek e. Hêjayê diyarkirinê ku ev qanûn ji donzdeh xalî pêk tê û di xala yek û duyan de pkk KCK wek rêxistineka terorîstî tê pênasekirin û di hemû xalan de jî tê xwastin ku rêxistin bi tevayî xwe tasfiye bike, çekên xwe radest bike û hebûna xwe lê dawî bîne û ev qanûn jî ji vî re rê vedike. Eyûp Demîr, Dengê Amerîka, Stenbol. بەڵێ هەر لە تورکیا هاوکاتی کۆبوونەوەی ئەنجومەنی ئاسایشی نیشتمانی بە سەرۆکایەتی ڕەجەب تەیب ئۆردوغان وردەکارییەکانی یاسای چوارچێوە بۆ پرۆسەی ئاشتی و چەکداماڵین لە پەکەکە هێشتا جێگای سەرنج و مشتومڕن لە کاتێکدا وەزیری دادی تورکیا مەرجەکانی یاساکە و ئیستیسناکانی خستووەتەڕوو وتەبێژی دەم پارتیش داوای باشتربوونی دۆخی ئۆجەڵان دەکا. بۆ زانیاری زیاتر هاوکارمان ئۆزلەم یاساکمان لە ستۆدیۆ لەگەڵە. ئۆزلەم دەمەوێت بزانم ئەو کۆبوونەوەی ڕەجەب تەیب ئۆردۆغان لە ئەنجومەنی ئاسایشی نیشتمانی تورکیا ئەنجام گرنگترین ئەنجامەکانی چی بوون؟ Belê Befra ev civîna civata ewlekariyê bi seroktiya Erdogan nêzî du saet û 15 deqe berdewam kir. Beriya ku em hatin stûdyoyê daxuyaniyek encamdayînê belav kirin. Di vê daxuyaniyê de behsa navê fermî ya qanûna çerçeweyê derbas nabe. Her wiha di daxuyaniyê de bêçekbûn ya jî hilweşîna pkk jî nayê piştrastkirin. Lê di Daxuyanî de tê gotin ku civatê pêşketinên li ber rêgeha Tirkiya bê teror nirxandine û qonaxên pêş hatine şêwirdayîn. Civatê ev pêvajo ji bo ewlekarî, aramî û bextewariya hem Tirkiye û hem jî Rojhilata Navîn wek gavekî pir girîng ya dîrokî bi nav kir Befra. Lê gelo girîngiya vê civata ewlekarî Û vê qanûnê çi ye ger em bêjin se, wekî em dizanin ku di vê qanûna pêşniyarkirî de ku ji donzdeh xalan pêk tê, pêkanîna hemû xalan girêdayê piştrastkirina vê civatê ye. Wekî tê zanîn di qanûnê de tê gotin ku gerê ber saziyên ewlehiyê piştrast bikin ku, diyar bikin ku pkk xwe hilweşandiye û saziyên hemû girêdayiyê wê jî xwe bê çek kirine û hilweşînine û girî ev civata jî viya piştrast bike û qanûn biryarek di rojnameya fermî ya dewletê de ragihîne piştî ev qanûn têkeve meriyetê. Ev civîna îro jî nîşan dide ku ew ê qonaxên pêş de em ê bibînin. Xuya ye di vir de hikûmetê jî ez dibêjim îro hikûmetê jî û dem Partî jî daxuyanî dan û diyar e di daxuyaniyê wan de di nerîn û helwestên wan de cudahî heye. Yanî hikûmet çi dibêje û dem Partî daxwazên wê çi ne di vê derbarê de? Belê Salih bi rastî xalek gelek girîng e ku me ra balê bikişîne. Em ji daxuyaniyên hem hikûmetê û hem jî dem Partiyê dibînin. Her du alî jî li ser ev qanûna yan jî ev gava gavek dîrokî ye û pir girîng e hevbîr in. Lê dema ku em werin ser pêkanîn yan jî qonaxên pêş Di berfirehiyên wê de li hev nakin. Xuya dike ku nakokiyên berbiçav hene. Îro Wezîrê Dadê yê Tirkiyê got ku pêkanîna vê qanûnê girêdayê bêçekbûn û hilweşîna pkk ye. Dem Partiyê jî ev demek ku ku em banga we dibîstin, îro berdevka we Ayşegül Doğan carek din. Dubare kir ku ji bo çavdêriya pêkanîna vê qanûnê dibê li parlamentoyê lîjneyek were avakirin. Her wiha divê şert û mercên damezranerê PKK'yê girtî Abdullah Ocalan werin serrastkirin ku ew rasterast tevlî vê pêvajoyê bêje. Em dikarin bi kurtasî û bi kin bêjin ku hikûmet daha zêdetir li ser sînor, ewlehî û pêkanîna bêçekbûna PKK'ê disekine. Lê em dikarin bêjin ku dem Partî jî zêdetir li ser qonaxên pêş dibêjin ev ev gavek yekê ye û divê pirtir reformên civakî, demokratîk û siyasî werin avêtin. Özlem dema me pir kêm e, tu karî di kêmî deqeyekê de yanî em dizanin ku hemî alî razî ne lê ev partiya nû yanî partî Gotibû em ê helwesta xwe di dema dengdanê de em ê helwesta xwe bidin. Çima ew wiha dibêjin? Bi rastî Ozgur Ozel hem doh hem jî îro li ser vê pêvajoyê daxuyanî da û got ku ji ber ku em dizanin gelek zextên li ser Ozgur Ozel û partiya wî heye, gelek şarederên wî hatiye girtine û her roj jî operasyonên li ser wî û partiya wî didome. Rexneyê wî nê serekî ev be ku partî hikûmetê di pêvajo rast nemeşandiye yanî alî teknîkî de pêşnivîs bi we re nehatiye parvekirin, gerî bi nivîsandinê wî de jî amadekariya we de jî ji wa tu nêrîn ya jî şêwirmendî nakirî nehatiye kirîn û ew mîna ferman hatiye ber we. Belê Ozlem Yasak spas bo zanyariyê. Gelek spas Ozlem. Em li her li Tirkiyê dimînin. Di hevdîtinên wezîrên derve yên Sûriyê û Tirkiyê de her du aliyan li ser lezandina çalakkirina komîteya çar deryayan pêşve û pişvebirina projeyên girêdana riyên trenê yên Sûriyê û Tirkiyê bi welatên cîran ve girê didin û geşedanên herî dawî yên herêmê jî nîqaş kirin. Ji bo ku em vê mijarê şîrove bikin, niha şîrovekarê siyasî Rêzdar Qasim Ergun ji Stenbolê bi me re ye. Dem baş Rêzdar Ergun, tu vê serdana wezîrê Sûrî û hevdîtina wî ya li gel Hakan Fîdan çawa dinirxînî? Dem baş, belê wek hûn jî dizanin ev demek dirêj e ku li herêmê yan Rojhilata Navîn tiştên nû diqewimin. Taybet ji bo van qewimandina proje yasayên ku hene ji aliyê Amerîka ya jî ji aliyê welatiyên Ewropa tê gotin ku wê di vê cografyayê de sînor werin gorandin. Di vê meselê de yê ku herî girîng digire jî dewleta Tirkiyê ye. Taybet piştî bûyerên li Sûriye û Îraqê û van dawiya jî li Îranê diqewimin, Tirkiye ji bo xwe pêşerojê van tişta xeterê dît, xwest ku ji vê gava bi saya ya jî bi riya Dewlet Bahçelî, hûn dizanin, temaşevan jî dizanin ku pêvajokî hat destpêkirin, navê wê jî dewletê lê danî, pêvajoya Dewletek bê teror û herêmek bê teror, her çiqa pkk û rêberê pkk Ocalan wek aşîtiyê bi nav bikin jî lê heya niha ti gavekî bi wî awayî nehatiye dayîn. Ji roja ku Esad ketiye û vir da jî hûn dizanin di dervayê Amerîka, Fransa, Brîtanya û Îsraîlê vir da Aktorekî herî giring jî Tirkiye ye li Sûriyê. Ji ber ku ji bo li wê derê Kurd statûkî bi dest nexin, tiştê ji wan tê. Herhal mamoste em ê vegerin cem mesela ser ewa rewşa Kurdan jî lê ez dixwazim di vê çarçoveyê de pirsekê bikim. Yanî bi rastî ji ber diyar e ku heta destê Amerîka jî bi rengekî ji rengî renga tê de heye ew jî ew Em bêjin destpêşxerî yan jî projeya çar deryayan li wê li wê derê deryaya reş e, deryaya qizwîn e, deryaya sor e. Yanî cîbicîkirina projeya çar deryayan di wê de rola Tirkiye û Sûriyê dê çawa be li gor xwendina te? Yan Tirkiye û Sûriye niha tiştê ku li ser rûyê tê xuyan ew e ku Yanî meriv dikare bi rehetî bêje ku Hakan Fîdan ne tenê wezîrê dervayê Tirkiyê belkî ji wezîrê dervayê Sûriyê zaftir wezîrtî li wê derê dike û tesîra dewleta Tirkiyê û MÎTê li wê derê bi rastî jî gelekî bi hêz e. Di vê manê de tesîra wan ji bo herêmê jî ji bo li herêmê tiştê biqewimin zirarê xwe di pêşerojê de neynin ji bo Tirkiyê û Sûriyê bi hev re bi her awayî. hevkarî dikin. Yanî ev hatina Wezîrê Derve yê Sûriyeyê Tirkiyê jî yanî Esad Şeybanî jî piçek bi wê manê ve piçek bi wê ve girêdayî ye. Meriv dikare bêje ku Tirkiye esas yanî ji bo xwe xeterî dibîne, ji bo xeteriya li herêmê kêm bike ji bo Tirkiye her gavî davêje zêdetir jî bi dixwaze bi qenala Sûriyê jî destê xwe xurt bike. Wey Rêzdar Gerûn bes yanî bêhtir projeyên yanî em bibêjin weberhênanê ne yanî tiştên meseleyên aborî ne behsa veguhestina petrolê ye yên di meseleya veguhestina petrolê de yanî Tirkiye û Sûriye dikarin çi guhertinan li ser erdê bikin em dizanin demekê berê heta demekê nêzîk yanî Sûriye pala xwe dida ser Rûsyayê ji bo Petrola wan. Anha behsa boriyeke neftê dibe ku ku van deryayan bi hev ve girê de. Yanî tiştên bîtir aborî ne li ser erdê. Tu vê yekê erînî nabînî? Belê, yanî ê min wextê ez Tirkiyê dirênim siyaseta Tirkiyê di derbasbûyê Cumhuriyetê ya jî pêşeroja dewleta Tirkiyê ez bi xwe tiştê ku dixwazim şîrove bikim ev e, yanî ji bo ku di vê coğrafyayê de Kurd tiştek bi dest nexin, Serî li her tiştî didin. Dixwazin bi Amerîkayê re têkilayî deynin ji bo mesela Kurd û Kurdistanê çawa dibe Rûsî dixeyidin. Xwe nêzî Rûsî dikin, Amerîkî û Îsraîlî dixeyidin. Her berjewendiyê xwe zêdetir dijîtiya Kurd û Kurdistaniya dikin. Ev jî ji wan re bi rastî xeterikî bi xwe re tîne. Yanî tabî kî ew Baş e Rêzdar Ergûn ez ez çiqas dixwazim em behsa Ez çiqas dixwazim em behsa aborî û weberhênanê bikim lê xuya ye tu dixwazî her behsa rewşa Kurdan bikî ez ê bi te re werim. Em ê behsa rewşa Kurdên Sûriyê bi taybetî bikin. Wezîrê Derve yê Tirkiyê îro got ku pêwîst e proseya întegrasyonê li Sûriyê yanî Hakan Fîdan gotibû ku pêwîst e întegrasyona Kurdên Sûriyê bi başî bi rê ve biçe. Herhal wî Kurd bi nav nekirin lê gotîn ew proseya întegrasyonê mebesta wan Kurd e. Di pirsa Kurd de yanî yanî Çi dikare were pêkanîn ku ji bo di berjewendiya Kurdan de bê jî, lê di heman wext de di berjewendiya hikûmeta Dîmeşqê û ya em bêjin Enqerê de bê jî? Min ji xwe min ê bihata wê meselê yanî îro di civîna çapemeniyê de her du wezîrê derve yanî yê Tirkiyê jî yê Sûriyeyê jî di beyanata xwe de giringiya hevkariya Tirkiyê û Sûriyê hanîn ziman yê Bi aliyê eborî, bi aliyê civakî, bi aliyê siyasî û bi aliyê ewlekarî ser vê meselê sekinîn. Taybet jî gotin yanî Hakan Fînat got ku li Şamê û em bêjin li Hemayê û Hemûsê ya jî li Helebê eger ku tiştên baş biqewimin ya jî eborî baş be ya jî ewlekarî baş be li Entabê û li Mêrsînê û Stenbolê jî heman tişt baş e. Ew tê wê manê ku Çawa ve hema nêzî nêzî her du xwe yek wek yek dewlet dibînin di mafê xwe yî pêşerojê de. Tabî kî dîsa behs kir ku wê li Şamê zankokî mişterek vekin, wê mektebê tirkî li wê derê vekin, wê bi wezareta sehî re yanî tenduristî re xebatê wanî muhîm hene, wê di vekirina deriyê sînora de bi hev re ji aliyê eborî ve xebatekî wan heye. Û li ser awayê riya bejayî û ê trênê jî Herhal diyar e ji wan re yanî diyar e ji wan re derdikeve Rêzdar Ergun yanî vayê Serokê Amerîkayê Donald Trump pesna Erdogan dide û diyar e ku dixwaze roleke Tirkiyê di vê derbarê de hebe û ew te jî destpêka got yanî dibe ku Tirkiye wekû dewleteke mezin karibe bi awayekî erênî rolekê bilîze lê wê di demên pêş de ev bersiv bêhtir bîjin zelal bibin. Ez spasiya te dikim Rêzdar Qasim Ergun tu ji Stenbolê me re bûyî. Gelek spas ji bo dema te. Gelek spas, gelek spas ez jî spasiya we dikim. Roj baş. Berê em ji wir jî biçin Kobaniya Rojava, li wir rojnamevan û çalakvanên bajêr gava sêyem a Kobanî nasnameya me ye di çarçoweya helmetekê dest pê dikin û hewl didin ku riyên bi riyên qanûnî navê bajêr yên yê bajêr û yên gundan ku bi bi awayekî resen yên kurdî ne lê tên guhertin di belgeyên fermî yên hikûmetê de biçespînin. Ridwan Bêzar di vê raportê de zanyariyên bêhtir hene. Şîrîn xwendekareke beşa hejmariyê li Zanîngeha Kobanê ye. Wê piştî bidawîbûna ezmûna xwe li gel hevalên xwe tevlî grûpeke çalakiyan a ji bo têkoşîn û kampaniya fermîkirin û parastina navê Kobanî dibe. Em kê niha di nav miletê xwe de bigerine û îmzeyê kom bikin ji bo navê Kobanî neyê guhertin îsbat bibe di Kobanî. Îro em wek xwendekarên Ev çalakî ku ta niha 80 xwendekar tevlê bûne, pêngava sêyemîn a kampanya Kobanî Nasname ye ku ji alî rojnamevanên Kobanî ve di pêncî mehê têrmehê de dest pê kiribû tê birêvebirin. Ku berê destpêkê ser sosyal medya dest pê kir, piştre bi meşa girseyî ya ku gelê Kobanê tevahî beşdar bû, niha jî vaye îmzeyan kom dikin. Ji xwe di vê de tiştê balkêş ew bû ku şagirtên Zanîngeha Kobanê jî beşdarî vê yekê bûne û ewana jî wek bi awayekî xwebexş vê yekê dikine. Li gorî organîzatorên kampaniyê û xwebexşan, çalakiyê komkirina îmzeyan dispêre komek qanûnên navnetewî û mirovî ku guhartina navên herîman û tinekirina çand û mîratiya gelan sûcdar dikin. Awayekî zor hikûmeta ku dixwast siyaseta terîbê bike ew navana guhertin. Ji bo yekê jî wekû qanûn duwalî de jî heye, wekû di qanûnên navnetewî û mafê mirovan de jî heye, parastina navan, parastina cihan, parastina dîrok û çandê mafê her kesî ye ku li gorî reseniya xwe biparêze. Ev kampanya ku dê tevahiya herêma Kobanî bi gundewarên xwe ve bigire, li gel xwendekaran, çalakvanên sivîl û yên civakî jî tê de cih digirin. Rêxistinnerên wê diyar dikin ku dê kesên Kobanî yên li dervê welat jî tevlê bibin. Ku li ser erdê jî em bêjin ku bi awayekî fîzîkî bi dawî bibe, hazretî me heye ji bo malpereke elektronî ku çi Kurdên derbider, Kurdên diasporê yê Kobanî ku li derve ne ku ew jî tê de beşdar bibin, ew jî karibin îmze bikin da ku yanî em îro layiqî Kobanî derkevin ne eyn li Ereb. Kampanyaya Kobanî Nasnameye wekî bertekekê li dijî israra hikûmeta demkî ya li ser berdewamkirina kiryarên rejîma berê di bikaranîna navê Eyn li Erebê li şûna Kobanî de û her wiha ji bo guhartina navê gundan bi armanca erebkirina herêmê hatibû destpêkirin. Ji aliyê xwe ve Rêveberê Herêma Kobanî diyar kiribû ku ev mijar bi destê Wezareta Rêveberiya Herêmê de ye û wî soz dabû ku ew ê mijarê bişopîne. Lê belê heta niha jî tu guhartin an bersîvên fermî tune ne. Ridwan Bêzar, Dengê Amerîka, Kobanî. Em ji wir jî biçin Iraqê, li wir hevpeymaniya birêvebirina dewletê helwestek zelal li ser çekên li derveyî çarçoveya dewletê ragihand û wê sîhê Êlûnê destnîşan kir û got ku piştî wê rojê her çalakiyeke çekdarî li dervî çarçoveya dewletê dê li gorî qanûna dijî terorê serederî pê re were kirin. Hevkara me Semîra Elî Mendî raportek heye. Piştî civîna çarşembê bi şev bi dawî hatî, Hevpeymana Birêvebirina Dewletê îro pêncşembê ragihand ku her kes an aliyek ku bê destûra dewletê çek helgire an jî axa Iraqê ji bo êrişkirina ser welatên cîran bikar bîne, dê li derveyî qanûnê were hesibandin. Li gorî vê daxuyaniyê, piştî sihî Îlûna 2026 an her çalakiyeke çekdarî ku li dervey çarçoveya dewletê be, dê li gor qanûna dijî terorê were dîtin. Lê pirsa sereke ev e, gelo hikûmeta Elî Zeydî dikare piştî sihî Îlûnê vê biryarê bi awayekî praktîkî bi cih bîne? على اعتبار ان السيد الزيدي. Birêz Elî Zeydî di serdana xwe ya dawî de li Washingtonê daxuyaniya xwe dubare kir û got ku ew hatiye Washingtonê da ku bi Amerîkayê re her wiha bi welatên cîran re bi taybetî bi welatên Kendavê re hevkariyên aborî, darayî, bazirganî û weberhênanê ava bike. Ev hevkariyên hanê qet nikarin werin bidestxistin ger çek li derveyî kontrola dewletê de bimîne. Divê biryar werin ferzkirin û rewşa ewlehî û leşkerî werin kontrolkirin. Daxuyaniya Hevpeymana Birêvebirina Dewletê di demekê de tê ku tenê heftiyek berê hêzên Amerîkî û Siûdî li dijî komên çekdar ên girêdayî Îranê li Iraqê êrişên esmanî pêk anîn. Washington û Riyad got ku ev êriş bersiv bûn hember êrişên komên çekdar ên girêdayî Îranê ji Iraqê li ser armancên Amerîkî û Siûdî. Di vê çarçovê de pispor dibêjin ku biryara hevpeymana birêvebirina dewletê wekî peyameke zelal tê dîtin. Iraq wê nehêle axa wê ji bo êrişên li ser welatên cîran were bikaranîn. فان الحكومة تعرف ذلك جيدا. Hikûmet vê yekê baş dizane û ez bawer dikim ku tu çareyeke dî nîne ji bilî ku mîlîşya wekî rêkxistinên terorîst bihên binavkirin. Mîna her rêkxistineke din a terorîst ku gefê li Iraqê dixwe. Ji ber ku çalakiyên van milîşyayan bi rastî jî gef in û ew gef in li ser bernameya hikûmetê û pêkanîna bernameya wê. Piştî çend demjimêran ji daxuyaniya Hevpeymaniya Rêveberiya Dewletê, desthilatdariya Iraqê bi fermaneke ji Fermandarê Giştî yê Hêzên Çekdar Elî Zeydî, asta amadebûna ewlehî û amadekariya şer a hêzên ewlehî û leşkerî bilind kir. Semîr Elî Mendî, Dengê Amerîka, Washington. ماوەی چەند ڕۆژێکە بەغدا شایەتی نائارامی و ناڕەزایەتی هاووڵاتیانیەتی، ئەمجارە ڕەگ و ڕیشەی ناڕەزایەتیەکان زیاتر دەگەڕێتەوە بۆ کێشەی ئابووری و نەبوونی بژیوی ژیان و پێداویستیە سەرەتاییەکان لە دواکەوتنی مووچە و نەبوونی هەلی کارەوە تا کێشەی ئاو و کارەبا و خزمەتگوزاریە گشتیەکان. ئەم پێشهاتانە لە کاتێکدا ڕوودەدەن کە ئێراق هاوکات ڕووبەڕووی کەمبوونەوەی داهاتی نەوت و سنووردارکردنی هەناردەکردنی وزەیە و ئەمەش فشارێکی زۆری خستووەتە سەر حکومەت و توانای دابینکردنی بۆ مووچەی فەرمانبەران و کرێکاران لە کاتی خۆیدا. بۆ زانیاری زیاتر لەسەر ئەم پێشهاتانە دەچینە لای پەیامنێر سنوور کەریم لە سلێمانییەوە. سنوور ئەو کاتەت باش، دۆخی ئێراق چۆنە و هۆکاری ئەم خۆپیشاندان و ئاڵۆزییانەی بەغدا بۆچی دەگەڕێتەوە؟ بەڵێ بەفراو ئەم کاتەتان باش. دەمەوێت سەرەتا بەوە دەست پێ بکەم، ئەمڕۆ مۆڵەتی گروپە چەکدارەکان بۆ حکومەت کۆتایی هات کە وەک دواوادە دیارە دایان نابوو بۆ وەڵامدانەوەی هێرشەکانی سعودیە، بۆیە چەند کاتژمێرێک بەر لە ئێستا سەرۆکوەزیران بە فەرمانی ڕاستەوخۆی خۆی سەرجەم شانە ئەمنیەکانی ڕاسپارد کە ئاستی ئامادەیی ئەمنی بۆ بەرزترین ئاست بەرز بکەنەوە، سەرجەم دەزگا ئەمنیەکانی خستە حاڵەتی ئامادەباشیەوە. دۆخی عێراق زۆر هەستیارە لە ڕاستیدا، گروپەکان ئامادەی چەند ڕۆژی ڕابردوو بە فەرمی ڕایانگەیاند کە ئامادەی چەکدانان نین، هەڕەشە لە هەم لە کابینەکەی زەیدی هەم لە وڵاتانی ناوچەکە دەکەن، لە وڵاتە هەرێمییەکان دەکەن، لە کاتێکدا زەیدی سوورە و بەردەوام لە هەڵوێستەکانیدا جەخت لەوە دەکاتەوە کە لەسەر پرسی چەکدانانی گروپە چەکدارەکان. لە لایەکی ترەوە چەند ڕۆژێکە وەکو تۆ باست کرد کە چەند ڕۆژێکە بەغداد دۆخی ئاڵۆزی بەخۆیەوە بینیوە، خۆپیشاندانی ئەمجارەی هاوڵاتیان جیاوازە، واتە پەیوەستە بە پرسی هۆکاری نەبوونە پێداویستە سەرەتاییەکانی ژیان کە خۆی لە پرسی دواکەوتنی مووچە و هەلی کار و دامەزراندنی دامەزراندنیان لە فەرمانگە حکوومییەکان، پێداویستیە سەرەتاییەکانی وەکوو ئاو و کارەبا و خزمەتگوزارییەکاندا دەبینێتەوە. لە ئێستادا دەزانین کە عێراق لە دۆخێکی خراپی ئابووری و ئەمنی و لە ڕاستیدا سیاسیشدا سیاسیشدا واتە بەم بە دۆخێکی خراپی ئەمنی و سیاسی و ئابووریشدا تێدەپەڕێت. دەزانین کە لە چەند مانگی ڕابردوودا بە هۆکاری داخستنی گەرووی هورمز و نەفرۆشتنی نەوت عێراق لەبەردەم قەیرانێکی گەورەی ئیقتسادیدایە. چاودێران زۆر جار لە ڕاستیدا ئەمە بە قەیران ناوزەند ناکەن، ناویان ناوە داڕمانی ئابووری کە لە مێژووی عێراقدا ڕووی نەداوە. لەبەرئەوەی کە دەزانین عێراق 90% ی زیاتری داهاتەکەی پشتی بە فرۆشتنی نەوت بەستووە، بۆیە لە ئێستادا ناتوانێت مووچەی مووچەخۆرانی خۆی دابین بکات. تەنانەت ئەم بابەتە تەئسیری کردۆتە سەر هەرێمی کوردستانیش، نزیکەی 40 ڕۆژە مووچەخۆرانی هەرێمی کوردستانیش لەبەرئەوەی کە تەمویلی مووچەکانیان نەکراوە، مووچەکانیان وەرنەگرتووە. بۆیە ئێستا دەتوانین بڵێین بە گشتی دۆخی عێراق لە ڕووی ئەمنی، سیاسی و ئابوورییەوە لە دۆخێکی پڕ هەستیاردایە. بەڵێ بەڵێ بەفراو. بەلێ سنور یانی سەرۆکی هەرێما کوردستانێ سەردانا بەغدایێ کر و لە گەل هەیڤپەیمانیا ئیدارەیا دەولەتێ کۆم بوونە. ت زانیاریت ڤێ دەربارێ دە هەنە؟ دیارە ساڵح ئاڵۆزی ناوچەکە وا پێویستی کرد و بەتایبەتی ئاڵۆزی عێراق وا پێویستی کرد کە کۆبوونەوەی بەپەلەی هاوپەیمانی ئیدارەی دەوڵەت لە شەوی ڕابردوودا بەڕێوە بچێت، سەرۆکی هەرێمی کوردستانیش لەو چوارچێوەیە سەردانی بەغدای کرد لەگەڵ بە بەشداری هەر چوار دەسەڵاتە واتە سەرۆکایەتیەکەی عێراق و سەرۆکی هەرێمیش لەو چوارچێوەیە و دیارە کۆبوونەوەی هاوپەیمانی دەوڵەت لەو لایەنە پێکدێت کە حکوومەتیان پێکهێناوە جگە لە چوار دەسەڵاتە سەرەکی. بەلێ دیارە me pirsgirêkek bi ew bi sinûr re hebû herhal tiştên dawiyê ji me re ragihandin heger sinûr heger tu li gel me yî temam bike pirsgirêkek teknîkî çêbû. Belê fermo. بەڵێ ساڵح ئەگەر گوێتان لە من بێ من بەر لە ئەوەی بێمە لایڤەکەوە لەگەڵ. Diyar e me pirsgirêkeke teknîkî heye, her hal spas Sinûrt ji bo van zanyariyên te ji me re pêşkêş kiriye. Em ji wir jî diçin raportekê. Li Kerkûkê pênc efserên ewlehiyê bi tohmeta gendeliyê hatin girtin û tê çaverêkirin ku Perlemana Iraqê di demeke nêzîk de Civîneke taybet li ser vê dozê li dar bixe û Encûmena Parêzgeha Kerkûkê jî dê di hefteyên bê de di hefteya bê de vê yekê li dor vê yekê bicive. Ev girtin di demekê de tê ku Serokwezîrê Iraqê Elî Zeydî tekezî li ser pêwîstiya berdewamiya hewldanên şopandin û dadgehkirina karbidestên gendel kiriye. Raporta Huner Ehmed bêhtir agahî hene. بە تۆمەتی تێوەگلانیان لە پرسی گەندەڵی، لە ماوەی هەفتەیەکدا چوار ئەفسەری دەزگا ئەمنییەکان و بەرپرسی هاتوچۆی کەرکوک لەگەڵ چەندین فەرمانبەر و بەرپرسی دیکە لە نێو دەزگا ئەمنییەکانی حکومەت دەستگیرکران. کەیسی گەندەڵی ئەم شارە گەیشتووەتە پەرلەمانی عێراق. بڕیاردرا لە دانیشتنێکی تایبەتدا بەشێک لە بەرپرسانی کەرکوک بۆ لێپرسینەوە بانگێشتی پەرلەمان بکرێن. یەکێ لەو برادەرانەی خۆمان لەناو هۆڵی پەرلەمان ئەم بابەتەی ورژاند و ڕەئی عامی لە سۆشیال میدیا دروست کرد لەسەر بڕیاری بەڕێز سەرۆکی ئەنجومەنی نوێنەران داوا کرا لە لیژنەی ئاسایش و بەرگری کەوا ئیستیزافەی ئەو بەرپرسە ئەمنیانە بکرێ، چەند بەرپرسێکمان دەستنیشان کردووە بۆ بانگکردن بۆ پەرلەمان بۆ لێپرسینەوە لەسەریان. ئەو هەنگاوە ئەنجومەنی پارێزگای کەرکوکی بە ئاگا هێنایەوە، چونکە ئەرکی چاودێریکردنی دام و دەزگاکانی کەرکوکیان لە ئەستۆدایە، بۆیە بڕیاریاندا پێش پەرلەمان لە ئەنجومەن بابەتەکە تاووتوێ بکەن. ئەمڕۆ داواکارییەکم پێشکەش کرد تاوەکو هەفتەی داهاتوو فەرماندەی پۆلیسی کەرکوک بانگێشت بکرێت بۆ لیژنەی ئاسایش و بەرگری لە ناوخۆی ئەنجومەن بۆ ئەوەی زانیاریمان پێبدات لەسەر بابەتەکە، ڕوونیشی بکاتەوە چی هۆکارێک بووە کە فەرماندەی پۆلیس ئەو مەلەفانەی لەبری ئەنجومەنی پارێزگا بدات بە پەرلەمان. دەستەی دەستپاکیی عێراق ڕۆڵی سەرەکی هەیە لە بەدواداچوون و ئاشکراکردنی گەندەڵی و جێبەجێکردنی فەرمانی دەستگیرکردن بە هاوکاریی دادگا، بەڵام خەڵکی کەرکووک دەڵێن ئەوانەی دەستگیرکراون هێشتا دڵۆپێکی بچووکە لە نێو دەریایەکی گەندەڵی لەم شارەدا. کەرکووک یەکێکە لەو شارانەی لە بچووکترین یەکەی ئیداری ئەم شارە پێویستی بە سەوڵەت فەجرێک هەیە، پێویستی بە پەلاماردانێکی بەیانیانی وەک ئەوەی بەغدا هەیە بۆ ئەوەی لە هەموو فەرمانگەیەکا گەندەڵی هەیە. بە وتەی سەرچاوەیەک لە دەستەی دەستپاکی کەرکوک بۆ دەنگی ئەمریکا، بەشێک لەوانەی دەستگیرکراون لە رێگەی دانانی بۆسەوە لە ساتی وەرگرتنی پارە، بە بەڵگەوە دۆسیەکەیان سەلمێنراوە، پاشان تۆمەتبارەکان رەوانەی دادگای لێکۆڵینەوە کراون تا وەکو رێکاری یاسایی پێویست لە بەرامبەریان بگیردرێتەبەر. هونەر ئەحمەد بۆ دەنگی ئەمریکا، کەرکوک. بەلێ ئەم جارەگە دن ڤەدگەرن سلێمانیە و جەم پەیامنێر سنوور کەریم کو بەحسا سەردانا سەرۆکێ هەرێما کوردستانێ نیچیرڤان بۆ بەغدایێ و کۆمبوونا وی لگەل هەڤپەیمانیا رێڤەبرنا دەولەتێ دکرد. سنوور دکاری ئاگاهیên dawî berdewam bikî çimkî li cihekî dengê te qut bû. بەڵێ ساڵح، دیارە وەک باسم کرد ئاڵۆزی دۆخەکە وا پێویستی کرد کە کۆبوونەوەی بەپەلەی هاوپەیمانی ئیدارەی دەوڵەت بکرێت، سەرۆکی هەرێمیش لەو چوارچێوەیەدا سەردانی تەبعەن بەغدای کرد. هاوپەیمانی ئیدارەی دەوڵەت لە چوار دەسەڵاتە باڵاکەی عێراق و ئەو لایەنانە پێکدێت کە دیارە حکوومەتیان پێکهێناوە. ئاڵۆزی دۆخی عێراق و گرژییەکان و خراپی دۆخی دارایی وای کرد کە لایەنەکان دابنیشن. من قسەم لەگەڵ وتەبێژی سەرۆکایەتی هەرێمی کوردستان کرد بەر لەوەی بێمە لایڤەکە لەسەر ئەجێندای سەردانەکەی سەرۆکی هەرێم. ئەو باسی لەوە کرد کە لە چوارچێوەی هاوپەیمانییەکەدا بۆ دوو مەبەست بۆ سەردانی سەرۆکی هەرێمی کوردستان ئەویش خراپی دۆخی دارایی بە مەبەستی چارەسەرکردنی پرسی دارایی کە وەکو باسم کرد بەرۆکی هەموو عێراق و هەرێمی کوردستانیشی گرتۆتەوە دۆسیەیەکی تر دۆسیەی هێزە ئەمنیەکە دۆسیەی ئەمنییە کە پەیوەستە بە هێرشی گروپە چەکدارەکان و مەترسی ئەو گروپە چەکدارانە بۆ وڵاتانی دراوسێ و ناوخۆی عێراقیش و باسی لەوە کرد کە لە ڕاستیدا وڵاتانی هەرێمی و ناوچەکە نەیانشاردۆتەوە بە تایبەتی کە دیارە نێچیرڤان بارزانی دوو ڕۆژ بەر لە ئێستا سەردانی سوریاشی کرد لەگەڵ سەرۆکی وڵاتە کۆبۆوە. ئەو نەیشاردەوە باسی لەوە کرد کە گلەیی وڵاتانی هەرێمی هەیە لە ئەکتی یاخود لە هێرشی لە ئەگەری هێرشی گروپە چەکدارەکان بۆ وڵاتانی دراوسێ. بەڵێ سنوور کەریم پەیامنێر لە هەرێمی کوردستان لە سلێمانیەوە سپاس بۆ زانیاریەکانت. بینەرانی خۆشەویست گەیشتینە کۆتایی بەرنامەی ئەمڕۆشمان و سپاس بۆ ئەوەی ئەم کاتژمێرە لەگەڵمان بوون. ئەمڕۆ پێنجشەممە پانزەی گەلاوێژی ساڵی 2726 کوردی تا بەرنامەی داهاتوو هیوای کات و ساتێکی ئارام. هەر شاد و بەختەوەر بن. بینندگان محترم سلام. به برنامه خبری دری تلویزیون صدای امریکا از واشنگتن دی سی خوش آمدید. امروز پنجشنبه ششم ماه آگوست سال 2026 میلادی است. نجیب خلیل هستم. نخست توجه بفرمایید به سرخط چند خبر. دونالد ترامپ رئیس جمهوری ایالات متحده امریکا بار دیگر گفته است که توافق با ایران را ترجیح می دهد زیرا به گفته وی نمی خواهد مردم کشته شود. اعضای شورای امنیت سازمان ملل متحد در مورد تهدیدهای ناشی از اقدامات تروریستی علیه صلح و امنیت بین المللی از حضور و فعالیت گروه های تروریستی مستقر در افغانستان ابراز نگرانی کرد. و اداره غذا و زراعت ملل متحد هشدار می دهد که افزایش بهای کود کشت گندم را در سال آینده در افغانستان تهدید می کند.